votre chaîne Bac TV Maroc. Donc aujourd'hui, on va continuer notre chapitre calcul trigonométrique niveau tronc commun, mais en sa deuxième partie. Donc هذا الحصة أو هذا الشابيتر الجزء الثاني نتاع الكالكول trigonométrique غنحاولوا حتى هو نجزئوه en 4 parties إن شاء الله. Donc on va voir dans la première partie comment résoudre les équations sous forme cosinus x égale a. يعني فاش يكون عندي واحد المعادلة من هذا النوع كيفاش ندير نحلها. Donc si a أنا حاولت نكتب هنا باش ما نطولش لا فيديو. Donc si a supérieur à 1 إذا كان عندي a أكبر من 1 ou a inférieur strictement à moins 1. Donc l'équation cosinus x égale à a n'admet pas de solution dans R لأننا كنعرف بأن الكوسينوس ديال x دائما الكوسينوس بصفة عامة تيكون محصور دائما ما بين ناقص 1 و 1. دونك إذا كانت a كبيرة من 1 أو صغيرة من ناقص 1 دونك l'équation n'admet aucune solution. Donc si a égale à moins 1 إذا كان عندي a كتساوي ناقص 1 نيشان دونك حنا كنعرفو on sait que cosinus pi هنا في le cercle trigonométrique donc عندي هنايا le 0 هنايا عندي pi إلا مشيت في le sens positif إلا كمشيت في le sens négatif غادي نلقى هنايا moins pi في نفس النقطة. donc cosinus pi égale moins 1 حنا غنتبعو دايما le sens positif. donc cosinus x moins 1 غادي نعوضوها cosinus pi. Donc, cette l'équation cosinus x égale à a, كتولي cosinus x égale à cosinus pi. Donc, غنستنتج بأن x كتساوي pi و plus 2 k pi بطبيعة الحال لأن قلنا فوق ما كنزيدو 2 k pi كنعاود نرجع لنفس النقطة. Donc, ضروري نزيد 2 k pi avec k un nombre relatif. Donc, غتكون l'ensemble des solutions هي pi plus de k pi avec k appartient à z بطبيعة الحال. si a égale à 1 إلا كان عندي a كيساوي 1 donc cosinus كنعرفو بأن الكوسينوس دو 0 هنا هو 1 هنا دايما الكوسينوس هو ناقص 1 donc cosinus 0 égale à 1 donc هاد l'équation cosinus x égale a غترجع لهاد الشكل غتولي cosinus x تساوي cosinus 0 لحقاش a هو الكوسينوس ديال 0. Donc, on se dit que x qui est 0 plus 2 k pi. Donc, la solution va être 2 k pi avec k appartient à z avec الحال. Mais الحالة اللي كتحط بزاف يعني في التمارين إلا كان عندي a محصور ما بين ناقص 1 و 1 يعني a لو كوسينوس ديال a واحد العدد اللي محصور بين ناقص 1 و 1. دونك عندي واحد الزاوية ضروري كاين واحد الزاوية الفا واحد لونغل الفا اللي لو كوسينوس ديالها لو كوسينوس غادي يكون هنا مثلا لو كوسينوس ديالها غادي يكون واحد لو نومبر ا اللي هو محصور ما بين ناقص 1 و 1. دونك في هذه الحاله كوسينوس الفا غيكون تيساوي ا يعني كاينه واحد الزاويه اللي الكوسينوس ديالها تيساوي ا. دونك ليكواسيون كوسينوس اكس ايكال ا غتولي كوسينوس اكس تساوي كوسينوس الفا يعني ا تيكون هو الكوسينوس تاع هذيك الزاويه الفا. دونك في هذه الحاله اكس غادي يساوي الفا بلس 2 k بي. كنلاحظ الا كان هنا واحد لونغل الفا وواحد الزاويه مشينا في لو سونس نيجاتيف هنا هاد الزاويه غادي تكون هي موان الفا هنا هاد الزاويه غتكون موان الفا. دونك هاد لونغل الفا اي لونغل موان الفا كتلاحظ عندهم نفس لو كوسينوس. دونك اكس إما غيساوي ألفا بلس 2 k بي و موان ألفا بلس 2 k بي لحقاش الزاوية ألفا مع موان ألفا جوج بهم عندهم نفس لو كوسينوس. دونك لا سوليسيون كتكون على هذا الشكل إما ألفا بلس 2 k بي و موان ألفا بلس 2 k بي. غادي نشوفو هنا دي زيكزامبل. ليكزامبل الأول غيزودغ دون R لي زيكواسيون سويفونت. عندي كوسينوس إكس كيساوي راسين 2 سور 2 غنحلوها في R. دونك غنبداو بلا ريزوليسيون ولا لا سوليسيون. Premièrement, donc عندي cosinus x égale racine
égale racine 2 sur 2. C'est équivalent à شنو هي الزاوية اللي عندها لو كوسينوس هو racine 2 sur 2 هي بي sur 4. كنت اللي ما عرفش اللي مازال شويه ما كيعرفش كيفاش يدير يحسب هذا الكوسينوس ديال دوك الزوايا الاعتياديه اللي معروفين يرجع لي الفيديو اللي قبل. ان شاء الله وريتكم واحد الطريقه غير بالاصابع ديال اليد باش تبقاو تعقلوا على كوسينوس ديال الزوايا. دونك كوسينوس اكس غادي يساوي كوسينوس بي سور 4. دونك الزاويه بي سور 4 هي اللي الكوسينوس ديالها تيساوي تقريبا راه جايه تقريبا هنا البي سور 4 كتجي تقريبا في النص ديال هو الربع ديال يعني هذا الربع ديال بي هنايا بي سور 4. وكتلاحظوا بان حتى ها هي موان بي سور 4 الا هبطت لتحت هنايا حتى موان بي سور 4 عندهم بجوج بهم لي ميم كوسينوس. دونك غادي نلقى بان اكس كتساوي بي سور 4 بلس 2 كبي ou x تساوي moins pi sur 4 plus 2 kp. Donc l'ensemble des solutions avec k appartient à z. Donc l'ensemble des solutions غتكون هي هذه pi sur 4 plus 2 kp ou moins pi sur 4 plus 2 kp. كنتمنى انه يكون واضح avec dès que la solution, l'ensemble des solutions dans l'X appartient à Z. Deuxièmement alors, نحاول نعطيكم غير دي زيكزامبل بساط باش تفهموا. في لا كاتريام بارتي ان شاء الله غادي نجيبو دي زيكزارسيس يعني شويه لو نيفو ديالهم شويه اكثر يعني وصعوبه شويه من هذا بلو كومبليكي. دونك كوسينوس او كاري دو اكس ايكال ا 1 سور 2. دونك باش نحل هاد المعادله نحاول انا نجيب هذا لهنا. دونك نلقى كوسينوس او كاري دو اكس موان 1 سور 2 ايكال ا 0. دونك كوسينوس هنا من المطابقه هامه. دونك غادي نلقى cosinus au carré de x moins 1 sur 2, on dit le racine là, le racine et le tout au carré égale à 0. On a racine 1 sur racine 2, 1 sur racine 2. Et là, donc, on a racine de 2, on a racine de 2, on a racine de 2 sur 2. Et donc, je vais vous parler fort pour le titre. Donc c'est cosinus au carré de x moins racine 2 sur 2, le tout au carré égale à 0. هنا المستبقة هامة أس 2 ناقص ب أس 2. Donc c'est cosinus x moins racine de 2 sur 2 fois cosinus x plus racine de 2 sur 2 égale à 0. دونك هنا غادي نلقى دونك اما هذا اما العدد الاول هو اللي كيساوي عندي الجداء عندي لو برودوي دو دو نومبر اي نول لورسك l'un des deux nombres est nul. دونك اما عندي كوسينوس اكس moins racine 2 sur 2 égale à 0 ou cosinus x plus racine de 2 sur 2 égale à 0. Donc on a cosinus x غيساوي racine 2 sur 2 ou cosinus x يساوي moins racine de 2 sur 2. Donc là cosinus x on a racine de 2 sur 2 الزاوية هي pi sur 4 donc يساوي cosinus pi sur 4 ou هنا عندي cosinus x غادي يساوي هنا إذا كانت هنايا كان هذا هو racine de 2 sur 2 moins racine de 2 sur 2 غادي تجي في هذه البلاصة هذه. أنا كنصحكم تخدموا بزاف غير بالدائرة. دونك هنا ممكن نردها moins cosinus pi sur 4 et كنعرفوا بأن moins cosinus x كتساوي cosinus pi moins x ونكمل. اولا نجيو غير لهنايا غير في الدائره موان راسين دو 2 سور 2 دونك غتجي ديك الزاويه اللي اون فاس مع بي سور 4
وكلنا كنعرفو بلي هي بي سور 4 هنا كاين 2 بي سور 4 هنا كاين 3 بي سور 4 دونك الزاويه هي 3 بي سور 4 وممكن تكملو حتى بهاد الطريقه دونك هنا موان كوسينوس بي سور 4 وكوسينوس بي غنعطيكم هي كوسينوس بي موان بي سور 4 هي 3 بي سور 4 دونك بحال دونك هنا كوسينوس 3 بي سور 4 دونك غنستنتج هنا بان اكس غادي يساوي بي سور 4 بلس 2 كابي و x غادي يساوي موان بي سور 4 بلس 2 كابي. معرفتش واش كيبان لكم ولا لا. ننزل شويه وهنايا كوسي دونك هنا غنلقى بان اكس غادي يساوي 3 بي سور 4 بلس 2 كابي و اكس غادي يساوي كما قلنا اما اكس كيساوي الفا ولا موان الفا حتى هنا درت اكس يساوي اما الفا ولا موان الفا موان 3 بي سور 4 بلس 2 كابي وكلشي راه باين اصلا هذا عندي غاسين 2 ولا موان غاسين 2 دونك اما بي سور 4 ولا موان بي سور 4 واما 3 بي سور 4 او لا موان 3 بي سور 4 دونك بقى لي غير نكتب لونسومبل دي سوليسيون. دونك لونسومبل دي سوليسيون غتكون على هذا الشكل غنجمع كلشي الحلول فيها دونك بي سور 4 بلس 2 كابي موان بي سور 4 بلس 2 كابي ممكن ترتبوهم من الصغير للكبير ماشي مشكل 3 بي سور 4 بلس 2 كابي ou moins 3pi sur 4 plus 2 kpi avec k avec k appartient à z. Donc on va lire l'ensemble des solutions. نحاول نحلو دابا رقم زوج. كيفاش نديرو نحلو الا كان مطلوب مني نحلها في واحد المجال يعني ماشي مطلوب مني نحلوها في ا مي في واحد المجال كامل. دونك دوزيامون كوسينوس اكس ايكال موان 1 سور 2 سي ايكيفالون ا كوسينوس اكس. شكون هي الزاويه اللي عندها الكوسينوس ناقص 1 على 2؟ ممكن هاد الناقص تخليوها كما قلت قبيله نخليو داك الناقص ونشوفو غير 1 على 2. 1 على 2 الكوسينوس ديالها هاي هنا اللي قسم هاد البلاصه هادي بدا لو غيون هنا هو 1 قسم هاد البلاصه على 2 نيشان تقسم على 2 دونك شكون هي الزاويه اللي عندها كوسينوس 1 على 2 غادي تجي شويه فوق من هذه هي بي على 3 صافي. مي انا عندي ناقص 1 على 2 يعني نمشي للجهه الاخرى يعني الزاويه اللي غادي تجي اون فاس مع بي على 3 كما قلت الا ما بانتلكش الا ما عرفتيش شنو هي الزاويه دونك غندير ليا ناقص كوسينوس بي على 3 وحنا كنعرفوا بان ناقص كوسينوس اكس كيساوي كوسينوس بي موان اكس دونك هذه بي ناقص بي على 3. الا بغيتو مع بعض توحيد المقامات بي ناقص بي على 3 غادي تجيكم هي 2 بي على 3. نورمالمون خصكم تكونوا دابا عارفين هاد الزوايا بلا ما تحتاجوا ديك العلاقه يعني غير 3 خصكم تكونوا حافظينهم. بي على 3 هنا غادي تجينا 2 بي على 3 دونك هو كوسينوس دو بي سور 3. الوغ اكس اما غادي يساوي 2 بي سور 3 بلس 2 كابي صافي. دابا راه حنا هنايا في 1 على 2 دابا هنا في ناقص 1 على 2 اما هاد الزاويه واما اللي قدامها ناقص 2 بي على 3 وحده فيهم غادي تكون بجوج بهم عندهم نفس الكوسينوس بجوج بهم الكوسينوس ديالهم هو ناقص 1 على 2 اولا اكس غادي تساوي ناقص بي ناقص 2 بي على 3 بلس 2 كابي. الا كانوا طلبوا مني انني نحل هاد ليكواسيون دون ار دونك صافي كندير لا لونسومبل دي سوليسيون مي حنا هنايا مطلوب مني نحل هاد لا سوليسيون دونك لانترفال موان بي دونك انا شنو كندير كنحاول ندير واحد لونكادرمون ديال هاد هي راه باينه في موان بي من موان بي حتى
sur 3 من غير moins de pi sur 3. مي نعطيكم هاد الطريقه نتاع لونكادرومون ديال التأطير. الا كان مثلا هاد الانترفال moins pi 3 pi ولا شي حاجه ديك الساعه تحتاجوا ضروري لونكادرومون. دونك غنديروا الطريقه ديال لونكادرومون باش تمشيو مهنيين، باش تكونوا عارفين كيفاش كديروا. دونك on va encadrer. عندي هنا كا دايما كينتمي للزد. On va encadrer la première solution ou la deuxième solution dans l'intervalle moins pi باش نلقى les solutions. Donc on a la première solution de pi sur 3 plus 2k pi غادي تكون دايما محصوره ما بين moins pi و pi على حساب شنو مطلوب مني. دونك اول حاجه غادي نقسم كلشي على pi. غنلقى هنايا 2 sur 3 plus 2k est compris entre moins 1 et 1. نقسم كلشي على pi. من بعد باش نتخلص من هذه غادي ندير دونك moins 1 moins 2 sur 3 غتمشي هذه يبقى 2 sur 3 moins 2 sur 3 تبقى لنا 2k وهنايا 1 moins 2 sur 3. دونك 2k غتبقى هنايا est compris entre نوحدوا المقامات نضربوا في 3 في 3 ناقص 3 ناقص 2 هي ناقص 5 على 3 وهنايا غنلقى 3 moins 2 c'est 1 sur 3. Donc k est compris entre moins 5 sur 6 هنا غادي نقسم على 2 كلشي et 1 sur 6. حنا انا كنعرف بان k عندي k هو واحد لو نومبر qui appartient à z. هنا غنلقاو بان k est compris هنا بقى ناقص 0 شي حاجه يمكن 80 يمكن على ما اظن شي حاجه 83 هكايا. هنا غادي نلقاو 0.16 وقيله هنايا هكا. دونك شنو هو العدد اللي صحيح وكينتمي يعني un nombre relatif et compris entre ces deux nombres غادي يكون هو لو زيرو. دونك كما قلنا هنا غادي نلقى بان k هو لو زيرو كيساوي زيرو. ما كاينش شي عدد محصور ما بيناتهم من غير صفر. وكنرجع نعوضو الا عوضنا هنا k بصفر غتمشي هذه دونك x غادي يساوي 2 pi sur 3. وبنفس الطريقه غادي تعاودوا تاطروا هذا الحل الثاني. عاود نعاودو نضروه ما بين moins pi و pi غادي نكملوا وغادي نلقاو حتى الحل الثالث الاخر هو moins 2 pi sur 3. دونك في الاخر غادي ندير l'ensemble des solutions. عندي هي moins 2 pi sur 3 et 2 pi sur 3. يعني ضروري تكملوا تعاودوا ديروا نفس الطريقه ونفس التأطير مع الحل الثاني مع moins 2 pi sur 3 plus 2k pi بنفس الطريقه. غتلقاو k هو صفر ومنين نعوض k بصفر غادي نلقاو moins 2 pi sur 3 هي راه باينه في الشكل. دونك لونسومبل دي سوليسيون غتكون هي هذه. والسلام عليكم ورحمه الله. نتلاقاو ان شاء الله في ليكواسيون سينوس اكس ايكال ا وان شاء الله كنتمنى انه يكون مفهوم. الى عجبكم الفيديو ما تنساوش تخليو لي التعاليق الحوايج اللي ما كتفهموهمش مزيان خليوهم لنا في التعاليق ان شاء الله وغادي عليهم ان شاء الله نديروا لي فيديو ديالنا. والسلام عليكم ورحمه الله. I don't wanna waste what's left. The storms we chase are leading us.